الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ماذا بعد رمضان؟ خدای تعالی عبادتا و طاعتا ما گشکان وروجا ما قبول بك إن شاء الله. ماذا بعد رمضان؟ چه بعد روجه؟ كن ربانيا ولا تكن رمضانيا. لازم إنسان دم عبادتش خدای تعالى ربك نبس مهي روجه تنبا خدای تعالى بحبيب أخوي محمد عليه الصلاة والسلام واعبد ربك حتى يأتيك اليقين. يا حبيبي من يا محمد عليه الصلاة والسلام، عبادتش من ربك خدای تعالى بيجي حتى أجلي تاتي، حتى وقت مرني تاتي. نبس كتي مناسبات الله أو دروجان دا أو دعيدان دا أو دينان دا، نا، عبادتش خدای تعالى ربك حتى مرني عليه الصلاة والسلام. جرا حتى مرني قال لي مسلمان. خدای تعالى دو قرآن عظيم دا قال لي مسلمانا فاستقم كما أمرت. پیغمبر عليه الصلاة والسلام فاستقم كما أمرت، استقامة بك عبادتش خدای تعالى ربك بمشسري خدای بود خوازه كما أمرت. نولي خدای حزك، نولي خدای أمرتو وأصحاب تكي وملة المسلمان يعني إيمان بتو وخدای تعالى الآني. خدای تعالى بيرد بيجي فاستقم كما أمرت، استقامة بك تو وهفالي تو يعني إيمان بتاع آني وخدای پیغمبر آني بقيامت آني مگشکی استقامة بكم قول خدای أمر وكري نگو بي يعني بني دلي والخاصه وقتك بخوازم وقتك نخوازم وقتك جوارا بو وقتك جوارا نبو، نا، فاستقم كما أمرت. نولي جو خدای تعالى خاصه قال لي مسلمان خدای شواني عبادتي ما ناخوازه ناخوازه جو أما هكذا جيش خب خدای تعالى ما بقرن عبادة وقرآن وذكر بعد يجي فقر عبادة خواي مرة بكر انه بتل سسب من نا، استقامة بني جو خدای تعالى حسك قال لي مسلمان. جعالمك برسكر عن قوم يتعبدون في رمضان وعابدك برسكر ملتك عبادتك برد الروجي دادك وبعد ما يروجي فتقرب كاري خيبرت كن عبادتي خد تركنا بس ما يروجي زيادة عبادتش خد أو إنسان غدا الناس ناكن غير ما يروجي داد قدر قيمتي خد تعالى الناس ناكن و اگر ونا خدا تعالى زانبا عظمت خدا تعالى و سال 12 ماه خدا تعالى رجع عبادتش خدا تعالى رب کرانه. سال 12 ماه خدا تعالى رجع عبادتش خدا تعالى رب کرانه قال مسلمان. و اگر روجه قدیا روی معلوم ناقدم قال مسلمان، اگر تراويح قديان قيام الليل ناقد قال مسلمان، اگر قرآن ما هي روجه القرآن تو ناقد قال مسلمان. عبادتي خدای تعالى دم هي قال لي مسلمان. واجب ما انه ام خجي قد نكن ام سلوي حالي هر من علامات قبول رمضان. علامات قد انه تدوم سلوي حالي هر قال لي مسلمان انه خدای تعالى تظاهر مش قبول كر انه دم تا قرآن دخان بخون نميت كر بكى صلوات كر بكى ذكر ذكر بكى اي عبادتك تذكر بكى انه ظالم علامات قبول رمضان انه تا دام كر أو تشتاق للمسلمان. قال تعالى بآياتك ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا. مبنى أو جنكك هو أحماق والمكي تشيد الرسالة بعد قد زميش تكر دقاتان تزن نظام فترشان تزن نظام بلش تكر مبنى وكجنا أو جنكا أحماق عملي خوال وجه مخ. وخذ تعالى الناس كر عبادته شباب كر ذكر شباب كر قرآن شباب كر نمي شباب كر ذا نقر كاري خراب سر عبادته هرن خذ تعالى الناس بكر فخذ تعالى ما نك وجي إنسان غافل أو إنسان يقول بس ما يخذ تعالى ضا ما يروجي تاني خذ تعالى الناس تكي ما بكي أو إنسان يقول دومش خذ تعالى عبادتك وقول أمر خذ أمر بيخبر عليه الصلاة والسلام داره. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.